باگڙي جو پاڻ ۾ وڙهي پيا ته اتي وڙهي جو پيا ته اتي اسان بيٺا هئاسين. انهن جو چڱو مڙس آيو فيصلو ڪرڻ. هاڻي باگڙين جو چڱو مڙس ويٺو آهي، هاڻي فيصلو ٿو ڪري. هاڻي فيصلي ۾ هو هاڻي معنيٰ انهن جو وري پنهنجا معنيٰ جيئن اسان جون ڳالهيون آهن. چانهه ڪيتري تي وڙهي پيا لوڊنگ پيو ٿئي پاڻ باگڙي هو چئي پيو مان ڀريان هو چئي پيو مان ڀريان ته اتي پاڻ وڙهي پيا ته دادو ته ٻپاري پون پون ميري حقون ها ته آيو ته ڪلي لوڊنگ ڪريو نه ميتري ۾ متر ۾ برچ نه بٽ ٽوٽا ڀيري ني لي تلا نه ترو يا متر يک يا ميتر ته شنگ چٽي ڀرو جا مونکي شاهو کي ڏيو. ٻڌي سر اسان کي عرس چانڊيي جي ڪو گانو ٻڌائجو. جي جي عرس.